إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس. آیت ربط مختصر معلوم شعر آسرے اس عقلی دلون پیش کی دے اثبات دلہ الہکم نہ پارا اثبات التوحید اور لس انقلابات ذکر کی لس مخمنا ترشو یا ایوہ الناس عبدوا ربکم انتم استدلال پیش کرو حتی کہ مادی دے تربیت کی راوٹ لیکن بعض کو توحید ربوبیت کیوں عبودیت بھی ہم ثابت ہو دل تقیاس الباس نے پر بارد تحلیل و تحریم کی توحید فی الاطاعت تاغیر پر اللہ تعالی معاد نعمتوں ذکر کی چاند اللہ سے انقلابات کی پراتری مفسرین عملی کری کر کلش الہ حکم الہ واحد نازل شو خلق و تپوس کو صدلیل لے پرے ہدایت نازل شو تپوس یعنی وسعت دلیل لے دائر پارا اول جملہ کی دوری ان فی خلق السماوات والارض دو انقلابات دا سی ندوی لیچی ان فی السماوات والارض نہ خلق السماوات خلق انقلابات و حالات اشارہ شکا اشارہ آچے اسمانوں پزموں کی سمرہ حالات دی اسمانوں صفات دی اوچت والے بیستر و درولی دی تفاوت و عیب نقصان بکن راضی شیطانان نہ محفوظ دی ذرا پر وطن نہ محفوظ دی نور اس کو میں استوری پکی چلی اخلوی داستان کا احوال دزمکی دی ازمکی اغوڑا ولیرا فراخرا فراش دے مہد دے ونے پکی راخی دی نیرونا چلولی غرنا پکی شولی دریابونا معدنیات لارے و سڑکونا پکیری زراعت و فصلوں وغیرہ پکی کوائے دی حالات کی سو چکے خلق لفظ پر دلیل واختلاف اللیل والنہار دو سیدھا استاد ذکر گئی دریم سلورم اختلاف سرے لو اور لل یو لڑکی بل اور بصیر آدمی بل اختلاف سرے جدا والے پر پیارو پر رنا کے یو رنا بل پیارا بل اختلاف سرے زیادہ دل و کمی دل زیادتی کی و کمی کا دارنگی دشپی بیا آرام نے او خوبو نوی ادروانی نماش نپارا کردی زلی نورم دیر فیدیری کا دا اختلاف لیل و نہاری کم فیدو دا پار جو کڑے سوچ پکیو کہنے نا دو انقلابات احوال داشت سلور خداش والپینزم والفلک اللتی تجری فی البحر بما ينفع الناس ودے کہ احوال دا کشتو وڑی کشت ہے یا لانچونا یا الویلوی جازونا چلے دا دائی پمخ دو بو باندے انقر کی دار فی البحر من احوال دا سمندر ہو گو رہے لولو مرجان قیمتی گاڑی بکشت رہے میانم بکشت رہے استدلال پا احوال دا بحر سرد الفلکنا فالفل کے مخیول ذکر کر بغیر دا کشتین دا بحر پا احوال بانے خو نہ پوئے گا نا باہر نمیسوی نہیں کشتے کی سور سے لڑ سے چکر بکے ہوئے فلک مفرد مرادی جمع مرادی کشتے معلومی سے دے کی جمع دا اللہ چیز کا مانس پہلے کشتے اجازت نہ چلی گی پس سمندر کے پائے سرائے سے نف اور گئی خلق و تعام دا خلق دا منافع دا پارا اللہ باہر جو کرے کشتے کے روانی کڑی
منافع دنیاوی میں چہتے تجارتنا یوم ملک نبل ملک تطلل دارنگے سفر دی دین نہ پارا سڑے او دانا بدل تدی سعودی تدی حجاز مقدس تدی مختلف منافع دی کیا پکم ذکر کی وما انزل اللہ من السماء من ماء او پائے کے چراورول اللہ تعالی آسمان طرف نہ وہ باران والا ددی پہ حالات بانے ددی پہ فیدو بانے سوچو گئے مخلوق رائے نسکی پائے سرا طہارت ناصری جامی پیندی صفائے پہ گئی بارانی اوبری دیر زیاد ترقیری بکی دیر پکاری گیا وندار فاحیا بے لفظ بارا موتہا احیاء عثمان نوکرل توی قوت نباتی پیدا کیدل موت مراد قوت نباتی وہ چھیدل جو اندکڑے پائے سرزم کا پس مرنا نو تعبیر دکی تازکڑے پائے سرزم کا پس نوشوالی دائینا فیدو د بوٹو دونو تیشارہ دائینا میوی او غلی پیدا کیدل د میوو د غلونا مختلف طعامون جوڑول اڈیر احوال دا ہے دیکھی باریک لطیف دے مشاورہ او اللہ تعالی چاوز مکل جون ور کئی پس نوشوارینا نو تاسو باندې جون عمر گراولی کر او تم ویلے وبس فیا من کل دعوان بسل تعاطف دے پمان ضربان یا بلا تفدے واحیا باندھے خصوص ہوئی ومان ضرب باندھے اطف کا یا باحیا باندھے مان ضرب آنا تفشی نفس خوروالی اللہ بزمک کی خورکڑی من کل داب اور چپاحیا بانا تفشی نماندہ بارانو نے شی ورولی بوٹی ریستری نو داغی دو جنے خورکڑی بزمک کی ہر قسم زندہ سارم بارانو شوشی بوٹی پیداشی نو زندہ سرپ کی خواری کے نظمگا کی اوسی چھ نہیں ہو گیا مری کر آگئی مختلف ساروی دی حشرات اللہ دی زناور دی اخکار والا زناور دی غیر اخکار والا خوارکڑی احوال و فیدے دوابوں دائی دو یختونا وڑونا پشمونا فیدے آغستل سرمن و غوخ وردوکونا فیدے آغستل سلک حالات خدا نہیں کرنا نحم و لسم بیائے و ذیقی و تصریف الریاح و السحام اڑو الراڑ و ہواگان و دور ازوم لفظ تصریف کی ددے اقسام و حالات پر اشارش مگن باعد رحمت دپاری باعد عذاب دپاری باعد ہواگان دا مشرق نہیں باعد مغرب نہیں باعد شمال نہیں باعد جنوب نہیں بارے تیزی اور بارے نرمی دارنگ احوال دوریازو سپینی اور توری اور سری اور کڑی نرے اور غٹی لاندی باندی دا در زول قسمہ قسم دا ہواگان اور دوریازو المسخر بین السماء والارض دی دوارو سرسی بدونو لگا دا دوارا تابع کریشی دا حکم دا اللہ پمن دا اسمانوں دا زمکہ کی اللہ را حکم تابع زورن دی پائے کہ ریاح و سحاب دوارو سرسی بدو لگا چاہ صرف صاحب سر لگو لے بغیر دا تعلق نہ دا اسمان سرا زمکہ سرا چلی گی دا اللہ پا حکم کر سنگے آگا چلی وساعت سے چلی گی دا لس سیزون دی لس حالات دی دا ٹول تدے پوری دا ان پارا خبر مقدم دے اسم دل اسروڑی لا یات لقوم یعقلون ان فی خلق السماوات لا یات لقوم یعقلون فی خلق السماوات لا
چونکہ اہم دغا احوال دائے تفسیر اور ایسے کا وقت کی ذکر کرے چابر تصویری چننا فی خلق السماوات کو زہر سمانے کی گئی نہ پارا لا آیات بیا خبر دے آیات مانے داٹو دلیلون دی توحید اللہ اور ٹول اقسام دا توحید تین معلومی گی ٹول اقسام وجود اللہ معلومی رد پر دہریان بانے علوی سفلی و سطحی زمانی بری باہری دا ٹول قسم قدرتوں نے پکی کر قوم دا پارا یاقلون اشراد عقل نکار علیم داول با قرآن اورے پس دائن بیاب کی تعقلم کو دا قرآن پر طرز باندے گا قوم یاقلون رسو کو قرآن کریم تا نشاندہی اکڑا احوال تزے بزے بیان کری اس تدی سرسرا بیاد آپ کوئی نکار اخلے توحید نخب معلوم شیئت کا ومن الناس من يتخذ من دون الله اندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا يزرعون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب ابائے دخل کو ناسوک دیجی گڑی سواد اللہ تعالیٰ نے شریکان مین کی دائی سرا پشانت زمین دا اللہ سرا اور ایمان والا خلق خلق دی فمین کولو دا اللہ کے اور کپیرے ہاں سوک سے شرک کڑے دے کل چوبوئی نی دی عذاب دا اللہ درام پتی خبر پیدے چی یقیناً ٹول طاقت دے اللہ دے اور پدی چی یقیناً اللہ دے سخت عذاب والا ندی بشرک نوے کڑے دایت ربط مختصر دے زجر پست دلیلن اللہ مسلم پیش کرا دلیلن پہ پیش کرل دائے باوجود اس کم خلق دینے مری زجر اور کی پا مشرکان بس اور سربت تخفیف ہم یا روڑی جدا قسم سر تخفیف خودت تر رد اصل کے پا شرک فی التحلیل و تحریم اللہ الوہیت کے بعد خلق خدا شرک کرے شرک فی الاطاعت مرتا ہی شرک فی التشریع ورتا ہوں حلال و حرام جوڑول پدے خبر کی تشاتعات کول دے تشرع ویل چی بس دا زمون قانون دے شرع دا اللہ پر خاص غیر اللہ دا اختیار ثابتین دا شرک دے سورت شورا کی پدے مانے مسئلہ راج تردید والے کہ اصل باس تردید پورے دے یہودیانو ختم شو خلا قرآن تیاڑو نہ ہوئی لگا اور پسی دغی یہودیانو کے کم شرک زیاد موجود ہو اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ دا شرک پکی ہوگا بوتان لے ذکر عبادت نہ کہو لیکن خپل مجان و پیران دائی تقلید کو پتوات تحلیل و تحریم کے دیو جان اللہ اس پتیبانے والا زورنا اور کئی دغ یہود و نصارہ والا اصل کے اور کئی انور و بکری داخلی ذکر مفسرین ہوئی الناس سرے کی ویلے تتا مصداق دائی اہل کتاب دی اور مشرکین امیین ہم دی وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا اتخاذ معنی مخی منکرے دلتے اتخاذ جوڑول نہیں صرف پلاس ہو عقیدہ کی یہ چیز بانے عقیدہ گنل عقیدہ ساتل من دون اللہ کی منگوے تعمیم دے من دون اللہ مانے دا اللہ نہ سوا اللہ نہ سوا سری مخلوق داغین نسی سوک نسی اندازن دا تفسیر مخ کی بیان شو انداز جمعدنت ونید معنی کی مویلو انتا
شرف اکبر کی لکھی سواء کان من الانام و من الاصنام، بوتانیوں کو خلقی انسانانی پیریان مولانیوں کو پیرانی کاسو کی در طرف دیٹول شامل اسلامی نری ولی بوتان صرف غوردار چدل تا مراد اہل کتاب دی چاہیے اخبل مولانو پیرانو تقلید شرکی دو پا تحلیل و تحریم کے دے تو قرآن کریم شرک ویلے گا نا سورہ توبہ کی راضی بدائے تو یہ انداز خدا توجیز کا قرآن چرستو یحبونہم ضمیرم دو قلاو دے وصف دا محبتم دو قلاو دا پار راضی ورپسی ہوئی پرز دا قیامت کے ببرعات کی دام دا قلاو دا پار راضی دا پیشکڑے بحر المحیط کے ابو حیان شدا ناکار مولان پیران سرو لگا شدائی خلق توعات کی پشان دا اللہ نمراد دا انداد نصری شرکا فی الاطاعات دا تعمیم دل تک ابن جریر لکلے نیشاپوری اور راضی ٹول لکلے آیتام سنگ اتخاذ الانداد کی قرآن آئے تفسیر کی یحبونہم کحب اللہ محبت کی دائی سر پشاند محبت اللہ سران نیشاپوری محبت کی دائی وسسرا مانے بالعبادت بالتقرب الیہم بالاتباع والتعظیم بالعز والانکسار محبت دیٹھول تے شامل ہے ولذا آثار محبت و یسار میرے چکی نو عبادت ام کئی اگی تو تقرب حاصل نہیں زان و تنیزے کئی نو نظر نیازم کی رائے بنو ذبح کی رائے بنو تابعداریم کی رائے پر تحلیل و تحریم کے تعظیم عبادات و طاعت سجدے متل گئی ریٹو دل کی محبت کحب اللہ پر اضافت کی اضافت دا مصدر دے مفعول تھا فائل پڑھ دے کحبہم للہ پشان دمینا دے کسانو دا اللہ سرعان مینت چا دا اللہ سرعان لیکن دو قول یودار مشرکان تو ضمیر آ جائے بولے مشرکان عام طور سراغی چ اللہ منی دا اللہ سلمین ہم کئی دا اللہ عبادتون ہم کئی دا اللہ تعظیمون ہم کئی دعاگانت مغاری دا فرمان نظرانی شکرانے مر کئی اللہ سرکی سے محبت کر قرآن سنت کی زیب گزشتہ درتا دی چوئی دا اللہ دے انداز سر محبت کی نو پشانت دا محبت ددید اللہ سرا دائی پشانتی لکا سنگ چی دا اللہ محبت فضالمان واجب گنی نو ددیدام گنی دائی و مومی توعات کی نو ددیم کئی دویم احتمال دارے چیزت ضمیر پڑھتے مومنان تراجے پشانت دا محبت دا مومنان دا اللہ سرا محبت دا مشرکان و دخپل انداز سر سنگ رے لکہ مومنان چسرنگ محبت کی دا اللہ سرام خودت اول احتمال غرض ہے ابن قیم اغلی کی حب اللہ کی برادری قسم ہے یو دے حب فی اللہ بل دے حب للہ بل دے محبت مع اللہ یو فی دے اولام دے او معارے الجواب الکافی کی لکلی محبت فی اللہ و للہ چلی دا صفت دا مومن دے ایمان کی راجی دا چاہ سرا محبت کے دا اللہ دا وجہ دا اللہ دا پاک ادرے محبت تے مع اللہ دیتوی محبت شرکیہ اللہ سر سنگا محبت کی دا سے محبت غیر اللہ سر کئیم
والذین آمنوا اشد حبا للہ. دا جملے اور پسے ولے ہوئی دا وہم تفقی چھ دا سغمار دا مومنانم دی کنا مینہ کی دا اولاد سرا، مینہ کی دا خپل مشر سرا، مینہ کی مور اپلار سرا، استاد سرا، دی محبت کی غیر اللہ سرا کی. دی جملے سرا اس تمیز پیدا کی دا محبت المومن اور محبت المشرک، اور آگے تمیز ابو حیان نور مفسرین نے تفصیل تکڑے. آکسان چی بان راوڑے شد حب للہ کلک دی بمین اللہ کے مانا مومنان محبت تا محبت شرعی ویلی کی ناول دار محبت شرعی و عبادت تا دید اللہ بندگی کی. دویم معرفت دی موجب دا محبت الہی رے دیا سمینہ نے کی دی اللہ پیجنی سکو سلمینہ کی محبت بعد المعرفت. دریم دا دی محبت اللہ تعالی سرا غیبوبتن دے لا خلیدن نہیں بحال دا غیبوبت کی اللہ سلمینہ کی. سلورم دارے چ اللہ شہادت کرے دی پا محبت باندے سورت مائدہ سلور 50 آیات کے یحبهم و یحبونه اللہ پر شہادت کی خاص کر صحابہ شری ما سر محبت کی. بینزم دار مومن توجہ پا سختے فراخے دوڑو کے اللہ سے ہر وقت کے بس اللہ سے متوجہ. حکم دار دا اللہ نے محبت نہ منقطع کی دبل چاپ ہو جا کہ تکلیف پہ راشی بد دربار تمنڈے نہ ہوئے. وم دار دا اللہ تعالیٰ ٹول حکم نہ پار وقت کے مانی اتم دار منس کی وسیلی واسطی پکی نہ منی شفا دی تو لکھی اشد حبا للہ دا ابو حیان لکھی بحر المحیط کی. مقابل کو اس مشرق کو مشرق پر ٹولو کی مخالف دے نہ مشرق محبت اللہ سرائے شرعی نہ رہے عبادت نہ گئی معرفت بانے بنا نہ رہے غیبوبت کی نہیں اللہ داغت محبت شہادت نہ ور کرے ہر حالت کی معنی پر سختے کی کل و تواز کی فراخے کے وہ نہ گئی دار دربار نہ کل باب آگان تمنڈے ہوئی نور دربار میں ہوتا وسیلی نہیں سیدھی میں اس کے احکام نہ مائی. دا فرق بیان کرتا یحبونہم کا حب اللہ ددر محبت یو معنی خدا مشہور شو مینا کی اللہ سرا مینا مستلزم شو تغسیزون لرا طاعتون و تعظیمون و عبادتون لرا نو کہ حب اللہ اتفد وہاں مکڑا کسو کوئی محبت کو مخلوق سرتاسم کوئے کر جواب دار ہے دا اللہ پشانت محبت غیر اللہ سرمان ہے دا خبر مانے تو آتے کے ادارے خبریں دا صرف بچانے کے آدم و تعظیم کے نظرانی شکرانی را پنم پیش کے بچہ ورا سینہ کے سجدے باغت تک ہے پمینہ بچہ توانے کے شاعری تو محبت مانا دے کے اطاعت پہ راسی مینس کی عمر اعظمہ ان المحب لمن يحب مطیع رولمانی بیادا سے ساشار ذکر کری اور فتبعونی یحببکم اللہ کی مراسی نمانے دارا تصویر بیا بے بعض خلقو دا اللہ نسیوا انداز شرکانی ولی سنگا طاعت کی دئی پشاند طاعت دا اللہ دا معلوم ٹھیک دا خدے کی تخصیص رائے مخ کی محبت معنی کی تعمیم ہر عبادت ہر تعظیم ہر طاعت تم شامل ہو کر اگر چی مقصودہ سرکے دے کی دارے دید اخبر ملیانو پیرانو خبر داسی مانی لگا سنگ چی دا اللہ مانی مومن سڑے خدا سے نہ دے تریر اب اللہ زجر زورنا
ولی دا شرک ہے وَلَوْ يَرَى الَّذِينَ ظَلَمُوا إِذْ يَرَوْنَ الْعَذَابَ ددیدنو تخویف شروع دے بالعذاب پدی تخویف کے اولا یو وجد اشارہ کی چھ مشرک سڑے اصل کی عقیدے نشتہ دا اللہ پا پورا طاقت بانے پا پورا عذاب بانے عقیدے نشتہ چھ پورا طاقت دا گئے دی عقیدے دا خلق بھی تباہ کی دانگے دا خیال لے چھ عذاب ٹھیک دا اللہ برا کیو لیکن زمان پیر سیب شرے لوی زوان شترے مون بدا اللہ نا ٹھیک ہے نا بچ گئی بم تھے دیکھو طاقت اللہ نے منی مقابل کی طاقت منی ہاں آغا مرض دل تا ذکر کئی ولو یراک اللہ شرطیہ رے تمنا بارن رے جزا بولو رسط رواز یرا لفظ کے دو توجیہ یو رویت دستر کو مرادی پستر گلی دل یو فائل غاڑی یو مفول دویم دا دے رویت کلا علمی راضی اگر بے ادبو مفول غاڑی دیدے کہ الذین ظلموا بار صورت دے یرا فائل دے ظلم نہ مرادے کہ شرک دے مخ تیر شر اتخاذ الانداد دیتے شرک ویلو قرآن میں دیتے ظلم ویلو دادی انصاف نہ کرے عادل بلکہ ظلم کرے اذ یرون العذاب دیرا پٹ مخ کے مفعول پٹ رو باسی پاول توجیبہ لو یرى الذین ظلموا حال انفسهم لا اسروا کلی دل دے ظالمان و مشرکان و خلق و حال دخل زانونو لیدر مانے اس وقت کار دے اس اگا حال چی رسو راجی رسو سرے از یرون العذاب دائز یرون از متعلق دے پدغی حال انفسهم پورے مفول پوری کی اس کلا مضارع بان داخلی پمان اذا بان اذا بیا وقتیہ مصدریہ ہے اس یرون العذاب من وقت رویت رضا کپستر گلی دلے اس دے ظالمان و مشرکان و حال تخفل زانونو اگا حالت چیوی بابدی بانے پوخ دلیدل العذاب کے لأن القوة لله جميعا پدی توجیوان دے دیکھیں جزاء لفظ مقدر کا لعلم ان القوة لله جميعا خام خاد دی علم برات لے یقین برات لے چھ طاقت ٹول دیو اللہ دے ان القوة لعلم مفعول شد سمن دالی دل و دا علم پرز دا قیامت کی مراد دے اس دی تو علم نشتا وقت پمان دا قدرت و تمکن دے قدرت پارسی زبان خاص اللہ لرے ددیش و رکاول درائے نشتا اللہ سر شریک نشی کرے گا اللہ نے نشی بچ کو لے ولی کلچی پا حالت دا عذاب چی کلر آئیشی و دی حالت جوڑ شی پا قیامت کے سو کی نشی بچ کو لے اوخ بدی تا پتہ لگی شان القوت للہ نن خودی دوزی ولی دان کی بوا کی طاقت تے دان کی ولی کی ڈیر قوت تے وان اللہ شدید العذاب دا تفشو پال قوت وان لے لعلم دی و پرے بانے پوشے چی یقیناً اللہ رے سخت عذاب ورکن کے شدت عذاب ستوی ہمیشہ دے مشرک لا ہمیشہ عذاب ہوتی دا توجیہ عطوان نقل عن ابن عباس یراسی دستر گلی دل یو مفعول حذف از یرانا متعلق دا مفعول سر ان القوت کی لعلم مقدر دا جزاش
وہ توجی آیت کی دادا رویت پماندہ علم نے وَلَوْ يَرَى الَّذِينَ ظَلَمُوا کَعِلَمْ دَدلے دے ظالمان و مشرکان و خلقوں دے پارا اتمام مفولہ پکاری اب رس بیا مفول بے اسرو باسی ان القوت للہ جميع وان اللہ شدید العذاب دا اس جرون العذاب رس ان القوت تصر بولا گئے او ان نشری دا نحیان ویلی ان نشری دا تاکیدی دے اسم و خبر واری دا قائم شی پزید دو مفولو دا علم دا مفولان تاجت نہیں بس دایا پورا شدے نکا عالمان میں دا مشرکان خلق پس عالمان میں پدی خبر آئے طاقت تو دا اللہ دے او پدی خبر آئے اللہ سخت داور کہن کے رے دا قوت چې الله لره ټولی دا په کوم وخت کې زراون لذا ایسرو لگا کله چې دی عذاب ته ګوري هغه عذاب لیدل هغه پورا نمونه دی چې قوت دی الله دې شرکای نشي بندو لګا تر دې پوری ذاتو شرط جزاء به رسترو باسي جزاء دا الله معاشرکو لو اتخذوا من دون الله اندادا کتاوے نو دی بشرک نہ کولے دی والا سوا نور انداز ننی والے مقصد راوت ولد خلق بشرک اختری انداز اللہ سرے جوڑی سکشی دا اللہ طاقت تو نہ منی سو سر خپل شرکا و قوت منی دا پا مقابلہ کی دلیل سے پریبان نے دیکھے وہ نقطہ راوتا دا شرک فی الطاعات شرک فی التحلیل و تحریم اصل کی پیدا کی دا شرک فی تصرف نہ دی اللہ سر کو تصرف کی شرکا منی واقدارے کی قوت کی دا غنم پیدا شد دا شرک فی الاطاعت دری مناسبت دا اذ تبرأ الذین تبعوا من الذین اتبعوا